ساڑا قافلہ غار نی طرف جلی رہیا جی۔ غار، بڑی غار ہے جیڑی ہجرت والی غار۔ تے جناب اج انشاءاللہ غار نا وی دیدار کرنا۔ سفر بھاویں جناب ہے وے کوئی 2.5 گھنٹے، 2.5 گھنٹے دسنے نا، 2.5 گھنٹے نا سفر ہے جی، چڑھائی بڑی اچی ہے، پر انشاءاللہ خیر اس انشاءاللہ جانا اج۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، السلام علیکم۔ اج انشاءاللہ غار ثور پر جائی رہے ہیں تے انشاءاللہ دعا کرو کہ ساڑا امن نال جناب اے مشن کامیاب ہوئے، تے ورنہ بڑی مشکل غار ہے۔ تے بہرحال اس نی اہمیت قرآن پاک تے حدیثاں وچ موجود ہے۔ حضور پاک جیڑا ہجرت کری کے گئے، اس غار چ 3 دن رہے، 3 دن 3 راتاں۔ نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوسن۔ تے اے جناب سفر بڑا، بڑا پیارا تے بڑا خوبصورت سی۔ اے جناب اس تو بعد پھر جناب ہجرت کری کے آئے تے مدینے گئے نے، تے 3 دن سٹے کیتی نے۔ اتھے بے شمار معجزے، کبوتراں نے آلڑے نا معجزہ، اس تو علاوہ کفار جناب بالکل سرے پر آ گئے سن، لیکن اللہ تعالیٰ نے آخیا میں نال ہاں تہاڈے، دو تساں تے تیسرا میں ہاں۔ تے اس طرح نا سلسلہ تے انشاءاللہ وقتی اساں کی بڑے دور دسنی ہے، بڑی مشکل دسنی ہے، لیکن انشاءاللہ اللہ نے حکم نال بڑی آسان اور بہترین ہوسی۔ ٹھیک ہے، کیا کراں؟ بولو، بولو تھوڑا جہا۔ تے واقعی جی او جا رہے ہیں، قافلہ جناب او جا رہا ہے، تے انشاءاللہ بہترین زبردست ہوسی۔ تے بے شمار دنیا آ رہی ہے، رنگ برنگی دنیا، رنگ برنگے ملکاں نے۔ اس تو ثابت ہونا کہ غار ماشاءاللہ بڑی اہمیت نی حامل ہے۔ بہرحال بڑا مشکل سفر ہے جی۔ تو انشاءاللہ کامیابی ہوسی انشاءاللہ اساں دی۔ ساڑے نال کیونکہ ساتھی لیڈیز مطلب ہے بیمار، کمزور، کوئی ساتھی تھوڑے جہے کمزور بھی ہے، چلنے پھرنے مشکل ہے، لیکن انشاءاللہ سارے پجی جاساں۔ ٹھیک ہے جی۔ او دساں تساں کس نے کہا۔ او اتھے کوئی نویں بوٹی ہے، پر چلو یہ کم دسی تساں کی۔ کہنی جو لیا ہے، آدم بوٹی ہوندی ہے۔ آدم بوٹی ہوندی ہے۔ اور طاقت واسطے۔ ہاں۔ ٹھیک ہو جانی ہے۔ وہی بات ہے۔ اس نال بھی شاید فائدہ ہی ہے۔ تے پیٹھی بھی لبھی جانی ہے، پاؤڈر بنیا اپنا، کہڑی ہے دو دانے اس نے۔ لو جی، اتھوں غار جناب ہو دا۔ لو جی جناب، اے ساڑے قافلے والے بندے نیسا چڑھی گیا۔ تے ہن تھوڑے بیٹھے ہیں تے لیکن اے ہے کہ اساں سفر کافی طے کری آئے ہاں۔ لو جی، بابو صاحب بھی بیٹھے ہوئے ماشاءاللہ جی۔ سفر اجے بڑا لما تھا، انشاءاللہ، انشاءاللہ اللہ نے حکم نال بہترین اور زبردست ہوسی۔ اے شمیم ہے۔ تمام پہاڑی سلسلہ جی مکہ۔ مکہ شاید او مکہ ٹاور ہے جی۔ اس کا مطلب ہے کہ خانہ کعبہ او سامنے ہے۔ تے غار جناب سدھی ادھر ہے۔ اے جناب بابو آ گیا، ہمت کری گیا تے نیاز بھی۔ تے ساڑا ساتھی ہے دلجان، اس نے، لو جی، ماشاءاللہ جی، اتھوں تک ویو، بیت اللہ نا ویو، مکہ ٹاور نا ویو۔ تے جناب صرف چار بندے قافلے چ ٹوٹل اساں پر آئے ہیں، باقی سارے بس کری کے اتھے ہی کھلی گئے رستے وچ۔ اے جناب بابو ہے، نیاز ہے، او دلجان ہے، جاتلاں تو کھڑی ہوں، اس نی بیگم ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ دیکھو نا، ایسا زگ زاگ کری کے، ڈنگ شنگ پڑنگ ماری کے اتھا آئے۔ اتھوں جناب اس طرح اپر کھڑا تے رستہ بہتر ہو جائے۔ تے پھر جیڑے کوئی سہولت ہے، لیکن سفر تو وہی ہے نا، سفر لمبا ہی ہے۔ اے تکو لوک آ رہے ہیں، ایک جذبے نے تحت، ایک ہمت نے تحت، بڑے بڑے دوروں، بڑے بڑے ملکوں چ لوک اچھنے۔ یہ بھائی اور بھی جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ Haji, how are you? Yeah, very nice. Where are you from? Afghanistan. Oh, my brother. You Pakistan? Pakistan. Okay. مہربانی۔ چلو، آؤ۔ چلو جی۔ لو جی، اے تکو کتنا پینڈا طے کری کے آئے ہیں۔ او اتھوں چلے ساں۔ اے دیکھ لو جی مکہ ٹاور۔ اے رستہ اچھنا۔ بلے، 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 بلے۔ اے دا۔ تے اجا او ٹاپ پر جا رہنا، اجا کم از کم 20 منٹ ہے۔ لو جی، اللہ نے حکمے نال اساں کافی پنڈاں طے کری آئے، بلکہ روپے چ 12 آنے طے کری آئے۔ تے چوانی تقریباً رہی گیا۔ تے چلو وی طے ہو جاسی تے اتھوں خانے کعبے نا، مکہ ٹاور نا ویو کرو جناب، تے جناب اے جناب، اے چیز ہے۔ اے نیچے تو آیا جڑا۔ تکو کتنا دشوار گزار رستہ تے جناب مشکلات۔ ہجرت نے دیہاڑے اللہ نے نبی کی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مونڈھے پر چائی کے جناب چاندا۔ تکو انہاں نی ہمت، انہاں نے جذبہ اور انہاں نی طاقت تکو، جذبہ ایمانی تکو۔ تاں ساڑے کول کلیوں نہیں ٹرنا ہونا، بہت اوکھا ہونا کہ انہاں بھائیاں، انہاں مطلب پاکستانی اتھے پڑیاں شڑیاں لائیاں، پوڑیاں بنائیاں، لیکن اس ویلے بالکل، بالکل سدھا سادہ رستہ ہونا سی۔ تے کتنا مشکل سی۔ اے خدا ہی جاننا تے بہرحال بڑی ہمت ہے۔ جڑے لوگ اے طے کرنے اپر جانے نا، بابو ہے تے نیاز ہے تے میں ہاں۔ تے چیچیاں تو ہے دل جان۔ اس نے گھر آلے نوں انہاں فوٹو نہ سا بنانے انہاں نے، لیکن انہاں نے ہمت کی داد دینے، بلکہ چار بندے ہیں، چار مرد ہی سمجھی گئے۔ اس نے جناب مرداں آلے ساڑے نال شانہ بشانہ رہی ہے۔ تے بڑی گل ہے، اسی جناب انشاءاللہ ڈیرہ جائی کے نا اسی انعامات دتے جاسن۔ 5 ریال۔ منزل بالکل قریب ہے جناب، غار ثور۔ انشاءاللہ بالکل قریب آ رہی ہے۔ بہت ہی دشوار گزار رستہ سی جناب ساں۔ تقریباً 85% طے کری آئے ہاں۔ تے ماشاءاللہ جی حرم پاک او پار ہے۔ دیکھ لو حرم پاک نی جناب گھڑیاں۔ کس طرح زوم کری کے میں دسیاں تساں، آہا ہا ہا، کیا بات ہے۔ ویلکم جی، ویلکم، موسٹ ویلکم۔ لا الہ الا اللہ۔ رستہ تو مشکل ہے، بہت ہی زیادہ مشکل ہے، پر اللہ نے نبی نی محبت نال آئے ہیں۔ اللہ نے نبی تے انہاں رستیاں پر اتھے اوپر آئے سن۔ انشاءاللہ اساں اتھا تقریباً پہنچنے آلے۔ چلو، اٹھو پھر۔ ادھر ہے غار۔ اللہ۔ دو نفل پڑھسو۔ وضو نہیں، تیمم کری گئے۔ نہائی کے آئے سن۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ لو جی، غار بھی بالکل قریب ہے جی۔ او ساہ چڑھی گیا، کچھ چھ دفعہ ساہ کیندا۔ تے بس جی، اللہ نے حکم نال۔ مکہ ٹاور ہے۔ غار مکہ ٹاور ہے جی۔ او میرے مولا، بہت مشکل ہے رستہ جی۔ ہمت کسے آیا تے او اچھا اسی۔ اساں تے میں انہاں نال آئی گیا تے بس ہمت نہیں آ رہی، کیونکہ میں گھر جائی گیا۔ لو جی، غار بالکل قریب پہنچ آئی ہے۔ تے اے دیکھو جی، غار نے اپروں مکے نا ویو۔ 4 کلومیٹر ہے، لیکن اللہ اکبر، غار بالکل قریب آ گئی ہے جی۔ لین لگی ہے جی نفل پڑھنے آلے نی، اتنا کیو ہے، اتنا رش ہے کہ نمبر وار تو بغیر کم نہیں ہونا گا۔ دیکھ سکتے ہیں۔ تے نہ پڑھن۔ نہ، نہ۔ خالی جس طرح تکی کے دیدار کر کے مڑی چھو۔ نفل اپنے کولوں عبادت بنائی ہوئی ہے نا۔ کیا دساں انہاں نا علاج۔ لو جی جناب، مکہ ٹاور اور غار حرا۔ او میرے مولا۔ چلو، صبر کرو جی۔ اے غار ہے جی۔ اچھا لو، نفل بننے۔ اے پتھر، اے غار۔ چھپے نے۔ اے پتھر۔ لو جی جناب، اے دو پتھر غار، اے بڑا جناب، اس نے وچ غار ہے، اللہ نے نبی اس وچ آرام فرمایا۔ 3 دن، 3 راتاں اتھے رہے۔ شاید اتھے دسی پے، کوئی کوشش کرنے آں اتھوں اس نے ویو کرنا۔ اے بندے اندر جناب پڑھنے نی کوشش کرنے، نفل ہونا، معافی، معافی، معافی۔ اے بس۔ اندر بڑا کیو لگیا۔ اندر واہ واہ بندے، مطلب ہے، دو بندے سئی سکنے بہترین، اتنا بڑا پتھر ہے تے اتنی بڑی ہے غار سی۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ اس طرح جاؤ، ادھر سے، ادھر غار کے اندر داخل کا معاملہ ادھر سے ہے، ادھر سے ہے جی، یہاں سے لوگ۔ بڑی مشکل سے آدمی آتا ہے جی، گزر کر، نہ نماز پڑھ کر یا ویسے گزر کر، اتنا رستہ تنگ ہے۔ پر اتھے لمے پینے دواں بندیاں نی جگہ ہے۔ یہ بعد شاید بنایا نے پوڑیاں، یا پہلاں ہے سی، کوئی پتہ نہیں، بس بندے آ رہے ہیں جناب۔ سبحان اللہ۔ سامنے، سامنے، سامنے۔ جائے گا آپ؟ ادھر سے ہی، ادھر سے جائے گا۔ دوسرا صحیح۔ ادھر ہے، اصلی راستہ ادھر ہے۔ اصولی طریقہ ادھر سے آؤ، یہاں سے نہیں آئے گا۔ اے غار ہے جی، اے غار ہے جی، ماشاءاللہ جی۔ بندے اچھنے، نفل بھی پڑھنے ہو وچ، نفل بھی ادا کرنے ہو کہ ایسے ہی آ جاتا ہے؟ ایسے آ جاتے ہیں، ایسے آ رہے ہیں، ایسے آ رہے ہیں لوگ، ایسے آ رہے ہیں۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔